السلام عليكم، مرحبا بكل تلميذة وبكل تلميذ يقرأ في التروازيام اني سكوندير. دونك اليوم ان شاء الله باش نكملوا افيك لي جينيراليتي سور لي فونكسيون. دونك هو اول شابيتر في البارتي اناليز نتاعكم. في الشابيتر الاول شفنا كيفاش نطلعوا لو سونس دو فارياسيون دون فونكسيون، معناتها كومون ديمونطري كون فونكسيون اي كرواسونت والا ستريكتومون كرواسونت والا ديكرواسونت والا ستريكتومون ديكرواسونت. شفنا العمليه هذيا غرافيكمون اي بار كالكول. اللي فاتوا وما شافش الفيديو الاولاني بالكل باش نخلي لكم اللين نتاعو في الديسكريبسيون تحت الفيديو هذايا. الفيديو ان شاء الله نتاع اليوم باش يكون سور لي ماجورون لي مينورون. اش معناتها فونكسيون ماجوري، اش معناتها فونكسيون مينوري، واش معناتها فونكسيون بورني. دونك باش نشوفوا لي تغوا نوسيون هذوما ونفسروهم غرافيكمون وباش نخدموا دي زيكزامبل. قبل ما نبداو الفيديو نتاع اليوم ما تنسوش تشتركوا في القناة وتفعلوا زر الجرس، هكاك يوصل لكم ان شاء الله كل جديد. دونك نبداو افيك ان اكزامبل غرافيك. دونك باش نفسروا النوسيون قلنا نتاع فونكسيون ماجوري، فونكسيون مينوري و فونكسيون بورني. اش معناتها ماجورون واش معناتها ان مينورون باغ اون فونكسيون اف. دونك لهنا عندي اون فونكسيون اف، دونك عندي اون كورب دون فونكسيون اف. دونك هذايا سي لا ريبريزونطاسيون غرافيك دو اف. دونك لهنا اف الي ديفيني وين؟ دونك نحب نطلع غرافيكمون لو دومين دو ديفينيسيون دو اف. دونك فهمنا انه الدومين دو ديفينيسيون نطلعوه سور لاكس دي زابسيس. اوكي، على لاكس دي زابسيس. دونك الفونكسيون منين تبدا؟ انا هو البوان اللي تبدا منه الفونكسيون هو لو بوان هذايا دابسيس موان 6. دونك الفونكسيون باش تمشي دونك الي ديكرواسونت، من بعديك كرواسونت، من بعديك ديكرواسونت، ترجع كرواسونت، وفي الاخر ال ديكروا حتى لوين؟ حتى النقطه هذيا دابسيس 5. دونك الانترفال اللي مصوره فيه الكورب هو الانترفال موان 6 5. موان 6 5 هو لو دومين دو ديفينيسيون دو اف. دونك اف elle est définie sur l'intervalle fermé موان 6 5. باهي باش نبداو تويكا الملاحظات دي رومارك. دونك لهنا نلاحظوا انه اعلى قمه في الفونكسيون نتاعي ولا في الكورب نتاعي هي البوان هذيك. اوكي، ما فماش بوان تكون اعلى من البوان هذيك، هذه اعلى سومي. دونك السومي هذيا عندها اوردوني لهنا بين 3 وال 4 اكزاكتومون 3.5. دونك لهنا نجم نقول كو اف دو اكس pour tout x appartient le domaine moins 6 5 que f de x est inférieur ou égal à 3.5. Donc هذايا 3.5. دونك ديما الفونكسيون تكون تحت 3.5 au-dessous du point d'ordonnée 3.5. ok. Ben d'autre part إذا كان ناخذ لهنا لو بوان دوردوني 4، دونك الاف بالطبيعة باش تكون زادة ديما او دوسو تحت لو بوان دوردوني 4. دونك نجم نقول زادة كو اف دو اكس اي انفيريور او ايغال ا 4. كيف اف دو اكس اي انفيريور او ايغال ا 12. بيان سور 12 ما نجمش نحددها لهنا باش تكون بوان الفوق بالكل. اوكي، دونك الفونكسيون باش تكون ديما تحت ال 12 تحت ال 4 تحت ال 3.5 تحت ال 5 تحت ال 6 تحت ال 7 اكسيتيرا. بديتو تفهموا تويكا شويه. باهي دوتر بار اقل قمه في الكورب ويني، معناتها اقل بوان في الكورب ويني هي البوان هذايا. اسكو فما بوان تحتها ولا ما فماش؟ دونك لو بوان هذايا هي دوردوني اكزاكتومون. دونك هذه موان 1 ولهنا عندي ال 1 l'unité 1 هي 2 كارو. دونك هذه باش تكون موان 1.5. دونك لهنا نجم نقول que pour tout x appartient le domaine de définition de f moins 6 5 que f de x elle est toujours supérieure ou égale à moins 1.5. voilà واضح؟ f de x ديما الفوق ديما أعلى من moins 1.5. دونك elle est toujours supérieure ou égale à moins 1.5. دونك ديما تراو نقراو الريزولتا sur l'axe des ordonnées مش sur l'axe des abscisses، خاطر لهنا f de x. دونك هذه هي الاكس وهذه هي f de x. دونك l'axe des abscisses هو l'axe des x والاكس des ordonnées هو l'axe des f de x. دونك مادام f de x est supérieur ou égal à moins 1 sur 5 دونك f de x باش تكون زاد مثلا supérieur ou égal مثلا لموان 2. هايكا الموان 2 الاف ديما اعلى من الموان 2 au dessus
du point d'ordonnée moins 2. اوكي دونك والا moins 3 moins 3 اللي هي تبلش تحت شويه ل moins 2 والا f de x est supérieur ou égal moins 10. دونك تكمل لهنا تسطر الغوبير نتاعك تكمل تطول لهنا في الاكس ديزوردوني باش تلقى moins 10 مثلا لهنا f de x ديما فوق ل moins 10. باهي دونك لهنا شنو نستنتجو؟ من شيره قلت f de x elle est inférieure ou égale à 3,5 ديما تحت 3,5 و f de x elle est toujours supérieure ou égale لل moins 1,5. على فكره هذا يتسمى ان ماكسيموم البوان هذا خاطر اعلى قمه في الكورب وهذا يتسمى ان مينيموم. شوفوهم ديجا بالتفصيل في فيديو اخر ان شاء الله. هذا مينيموم خاطر هو اقل قمه في الكورب نتاعك. باهي باش نشوفوا زاد شنو الفرق بين ان ماكسيموم و ان مينيموم لوكال والا ابسولو في فيديو واحد وخير هذاك نخدموه ان شاء الله. Donc, نعاود لهنا قلنا f de x elle est toujours inférieure ou égale à 3,5 et elle est supérieure ou égale toujours à moins 1,5. Donc la courbe de f ديما محصورة بين moins 1,5 et 3,5. بيناتهم ديما مصورة بين هذا وهذا. معناتها f de x appartient للانترفال moins 1,5 3,5. باهي نقدم تويكا وباش نرجع لليزيكزامبل هذوما بعد ما نشوف 3 ديفينيسيون. Définition l'oula. Donc, في الحالات الثلاثة soit f une fonction définie sur un intervalle i donné. Ben, f est dite majorée sur i. وقتاش توا f تكون majorée sur i. S'il existe un réel grand M tel que f de x soit inférieur ou égal à grand M. Par exemple, إذا كان تلقى f de x inférieur ou égal à 2. Donc f نقولوا elle est majorée par 2. كان تلقى مثلا في fonction ولا في exercice que f de x est inférieur ou égal à 0. Donc نقولوا f elle est majorée par 0. En général كي تبدا عندك f de x inférieur ou égal à un réel m ردوا بالنا لهنا ال m c'est un réel indépendant de x ما فيهش ال x. 2 3 moins 5 0 1 sur 2 moins 3 sur 6 etc. أي réel مفيد ما فيهش x. Donc, il نلقى f de x inférieur ou égal à un réel grand M. Donc, وقت نقول que f de x est majoré par grand M. Donc, كيما لهنا مثلا لهنا f de x est inférieur ou égal à 3,5. Donc, f elle est majorée par 3,5. لقينا f de x inférieur ou égal à 4. Donc, f elle est majorée par 4. f de x est inférieur ou égal à 12. Donc, نقول que f est majoré par 12. باهي باش نحوصل توا باش نعمل اون كونكلوزيون كبيره. قلنا f de x elle est inférieure ou égale à 3,5 ومن بعديك بديت نطلع f de x elle est inférieure ou égale à 4. تنجم تكون زاده f inférieure ou égale اي عدد qui appartient de l'intervalle 3,5 4. f est inférieure ou égale à 5 à 6 à 7 à 12 à 1000 etc. Donc لهنا f de x est inférieure ou égale لاي ريال يكون أكبر من 3,5. أي ريال فوق 3,5 ديما الفونكسيون تكون أصغر منه تحته معناتها. باهي دونك لهنا نقول كو لونسومبل دي ماجورون باغ f هو الانترفال 3,5 بلس لانفيني. اوكي معناتها أي عدد كي أبارتيان ل 3,5 بلس لانفيني أي عدد لهنا يمثل ان ماجورون بور لا فونكسيون f. واضحة النوسيون تاع الماجورون؟ باهي نتعدى الدوزيام ديفينيسيون. Donc, f est dite minorée sur i s'il existe un réel petit m tel que f de x est supérieur ou égal à petit m. Bien sûr, là, le grand m ou le petit m, ou ma dénotation, ce sont deux réels. سمي a ou b, سمي c, d, سمي grand m, petit m, كيما تحب. اوكي مش مشكل. Donc, لهنا كيف le petit m لازم يكون un réel indépendant de x. ما فيهش ال x. C'est un réel pur, une constante معناتها. باهي دونك كي نلقى f de x est supérieur ou égal à un réel donc dans ce cas نقولوا que f est minoré par ce réel petit m. par exemple في exemple ولا في fonction كي تلقى f de x أكبر من 2 donc f est minoré par 2. f de x أكبر من moins 10 donc f est minoré par moins 10. كيما لهنا في l'exemple graphique نتاعي لقيت f de x est supérieur ou égal à moins 1,5 donc لهنا نقول que f est minoré par moins 1,5.
Donc, لقيت زاد que f de x est supérieur ou égal à moins 3. Donc, f, elle est minorée par moins 3. لقيت que f de x est supérieur ou égal à moins 10. Donc, f est minorée par moins 10, etc., etc., etc. باهي دونك باش تكون فونكسيون ماجوري لازم الفونكسيون تاعك تكون اصغر من ان ريال، وباش تكون فونكسيون مينوري لازمها تكون اكبر من ان ريال. باهي نرجع طرح لهنا للاكزومبل هذايا الثاني، للبارتي الثانيه نتاع الاكزومبل جرافيك نتاعي. دونك قلنا اف دو اكس الي مينوري باغ موان 1.5. دونك معناتها اكبر من موان 1.5 خاطر الكورب ديما فوق لو بوان دوردوني موان 1.5. En particulier f de x est supérieur ou égal à moins 2, moins 3, moins 4, moins 4,1, moins 4,2. معناتها أي عدد يكون تحت وإلا أصغر من moins 1,5 الفونكسيون f elle est minorée par العدد هذاك. دونك شنو هو l'ensemble des minorants par f؟ هو الانترفال هذايا الكل ليكا. معناتها من الموان لانفيني للموان 1,5. معناتها pour tout réel m appartient à l'intervalle moins l'infini moins 1,5 m est un minorant par f. وإلا est un minorant pour f. واضح؟ واضح. نكمل تويك avec la notion الثالثة. قلنا شفنا فونكسيون ماجوري اش معناها، شفنا اش معناها فونكسيون مينوري، تويك باش نشوفوا اش معناها فونكسيون بورني. وقتاش اون فونكسيون تكون بورني؟ وقت اللي تكون في نفس الوقت ماجوري et minoré sur l'intervalle i. Donc f est dite bornée sur i si elle est à la fois majorée et minorée sur i. اش معناها؟ معناتها لازم تكون f de x inférieur ou égal à un réel grand m، وفي نفس الوقت تكون ال f de x supérieur ou égal à un deuxième réel petit m. معناتها لازم ال f de x تكون comprise محصورة بين deux réels petit m و grand m. هايك f de x أصغر من grand m، donc f est majoré par grand m. f de x est supérieur ou égal petit m، donc f est minoré par petit m. Donc f est à la fois majoré par grand m, minoré par petit m, donc f محصورة بين زوز أعداد petit m و grand m، donc f elle est bornée. Tout simplement une fonction bornée معناتها une fonction تكون محصورة بين deux réels. كيما لهنا لقينا في l'exemple نتاعنا graphique que f de x est comprise entre moins 1,5 et 3,5. Donc f de x لهنا محصورة بين deux réels. f elle est majorée par 3,5 et elle est minorée par moins 1,5. Donc f elle est bornée. هذه هي النوسيون تاع ماجوري، فونكسيون ماجوري، فونكسيون مينوري وفونكسيون بورني. دونك شفناها جرافيكمون باش نشوفوا توا دي زيكزامبل بار كالكول. دونك باش نخدموا اون ابليكاسيون سور سيت بارتي. دونك pour chacune des fonctions suivantes dites si elle est majorée والا مينوري والا بورني sur un intervalle i donné. باش نبدا بالفونكسيون الاولى f de x égale à x carré plus 1. دونك باش نخدموها في الانترفال i اللي هو r. Déjà, cette fonction, c'est une fonction polynôme. X carré plus 1. C'est une fonction polynôme de deuxième degré. Donc, et toute fonction polynôme, elle est définie sur R. Donc, je n'ai sur R. Donc, لهنا نحب نستعمل ces trois formules ولا واحدة منهم. OK. باش نشوف est-ce que نجم نلقى un réel tel que f de x est inférieur ou égal à ce réel وإلا supérieur ou égal à ce réel وإلا f de x محصورة بين deux réels. Pour conclure. دونك منين نخرج توا لهنا سامبل ساهل هذايا الاكزومبل الاول ساهل باش نخرج من لو فات انه اكس بيسونس 2 كيفاش هو اكس بيسونس 2 شنو هو السيني دو اكس بيسونس 2 اكس بيسونس 2 نعرفوه سي ان نومبر كي est toujours positif donc pour tout x appartient à r on sait que x puissance 2 c'est un nombre positif et en général كي يبدا عندك x والبيسونس ان نومبر بير زوجي ديما العدد هذايا بوزيتيف دونك باش نزيدو 1 مش شرطين à gauche et à droite باش نزيد 1 كي نزيد نفس العدد العلامه ما تتغيرش ما تتبدلش دونك باش نلقى x carré plus 1 est supérieur ou égal à 0 plus 1 معناتها 1 دونك x carré plus 1 est supérieur ou égal à 1 دونك هذه هي f de x نتاعنا دونك لقيت que f de x est supérieur ou égal à 1 اوكي فوالا دونك f فانا كا لهنا في الكا الثاني f de x supérieur ou égal à petit m دونك f elle est minorée par 1 sur r باهي باش نزيد نوصل لهنا باش نحاول نطلع توا لونسومبل دي مينورون
خاطر اون فونكسيون كيما شفنا قبيليكا جرافيكمون ما عندهاش ان سول مينورون، عندها ان انسومبل دي مينورون. كيف اون فونكسيون ما عندهاش ان سول ماجورون، عندها ان انسومبل دي ماجورون. دونك تويكا باش نحاول نطلع لونسومبل دي مينورون بار لا فونكسيون اف. دونك مادام اف اكبر من 1، دونك ال 1 اكبر من شكون مثلا؟ ال 1 est supérieur ou égal à 0. Le 0 il est supérieur ou égal. Donc 1 supérieur ou égal à 0, معناتها f de x elle est supérieure ou égal à 0. معناتها f زادة elle est minorée par 0. باهي و 0 il est supérieur ou égal مثلا لل moins 1 ولا لل moins 2. Donc f de x est supérieur ou égal à moins 2. Donc f elle est minorée زادة par moins 2. كيف le moins 2 أكبر من moins 3,5. Donc f de x elle est supérieure ou égale à moins 3,5. Donc f elle est minorée par moins 3,5 etc etc. معناتها أي عدد أصغر من 1، أي عدد أصغر من 1 وإلا أي عدد que 1 يكون أكبر منه، الفونكسيون f elle est minorée par العدد هذاك. كيما 0 moins 1 moins 1,1 moins 1,2 moins 2 moins 2,7 etc etc. فما une infinité des réels يكونوا أصغر من 1. دونك شنو هو لهنا لونسومبل دي مينورون بار اف؟ هما الأعداد اللي يكونوا أصغر من 1. معناتها كي appartient للانترفال moins l'infini 1 fermé. اوكي؟ دونك لونسومبل دي مينورون بار اف et l'intervalle moins l'infini 1 fermé. نشوف un deuxième exemple. g de x égale à la racine carrée de 2x moins 3 le tout moins 1. Donc باش نخدم الفونكسيون g de x sur l'intervalle 3 demi fermé plus l'infini. Donc كالعادة لهنا باش نحاول نلقى ان غيال تيل كو جي دو اكس سوا يكون اكبر من الغيال هذاك سوا اصغر من ان غيال سوا اف دو اكس محصوره ولا جي دو اكس لهنا تكون محصوره اونتر دو غيال بور كونكلور. دونك شنو هي الكونديسيون اللي نخرج منها لهنا؟ قبيليك خرجنا كنت تذكروا من لو فات كو اكس كاري الي توجور بوزيتيف، نعرفوه هذا. الغاسين كاري شنو هو السين نتاعها؟ الغاسين نتاع اي اكسبرسيون، الجذر التربيعي هو ديما عدد موجب. Donc, pour tout x appartient le 3 demi plus l'infini, racine carrée de 2x moins 3, il est toujours supérieur ou égal à 0. Donc, si je retranche 1 من les deux membres نتاع l'équation, معناتها نقص 1 من البارتي gauche ونقص 1 من البارتي droite. Donc, نزيد ولا نقص أي عدد نفس العدد يلزم العلامة ما تتبدلش. Donc, باش نلقى racine carrée de 2x moins 3, le tout moins 1, est supérieur ou égal à 0 moins 1. 0 moins 1 هو moins 1. Ok? Donc, لقيت que g de x est supérieur ou égal à moins 1. Donc, la fonction g de x est supérieure ou égal à moins 1. Donc, g, elle est minorée par moins 1. Ok? كيما عملنا قبيليكا moins 1 هي بطبيعتها أكبر من moins 2. Donc, la fonction g est minorée par moins 2. كيف هي اكبر من moins 3,8. هذوما دي زيكزامبل، فما دي انفينيتي نتاع دي ريال، اما قاعد ناخذ بالاحمر في دي زيكزامبل. دونك جي elle est minorée par moins 3,8. كيف جي elle est minorée par moins 10 خاطر الموان 3,8 والموان 2 والموان 1 كلهم اكبر من الموان 10 اكسيتيرا اكسيتيرا اكسيتيرا. دونك لهنا شنو هو لونسومبل دي مينورون بار لا فونكسيون جي؟ كيما قبيليكا جي دو اكس est inférieur لاي عدد أصغر من moins 1. donc هو l'ensemble وإلا l'intervalle moins l'infini moins 1 fermé. donc نشوفوا تويكا l'exemple h de x. donc h de x égale à 2 sur 3 moins x باش نخدموها في l'intervalle moins l'infini 2. donc نفس البرانسيب. دونك سوف كو لهنا ما عنديش ما فماش اون كونديسيون غيال نجم نخرج منها. مثلا باش تقول السين دو 3 موان اكس برا لوج عليه شنو هو السين دو 3 موان اكس. دونك لهنا باش نخرج من لو فات كو الانترفال نخدم فيه هو موان لانفيني 2. اش معناتها الانترفال هو موان لانفيني 2؟ معناتها الفاريابل اكس دو هاش ابارتيان للانترفال موان لانفيني 2. Donc, x appartient à l'intervalle moins l'infini 2. Donc, je نعمل traduction تاع l'intervalle هذايا une équation. Donc, je معناتها x appartient à l'intervalle moins l'infini 2. je معناها؟ معناتها x ديما أصغر من 2. ديما inférieur strictement à 2. علاش لهنا strictement؟ خاطر في 2 l'intervalle il est ouvert. كان جي فيرمي تولي تحط او إيكال. Donc, لهنا باش نشوف هاش دو اكس تويك. الاكس مضروبه فيش؟ شنو اللي قبلها؟ قبلها فما سينيو موان، معناتها مضروبه في موان 1. دونك باش نضرب ا غوش اي ا دروات في الموان 1.
وبيان سور كي نضرب في عدد نيجاتيف العلامه باش تتبدل. دونك باش نلقى موان اكس تولي سوبيريور ستريكتومون ا موان 2. باهي بحذاهم فما 3. دونك باش نزيد على اليسار وعلى اليمين 3. دونك كي نزيد ولا نقص نفس العدد العلامه ما تتبدلش. دونك باش نلقى 3 موان اكس اي سوبيريور ستريكتومون ا 3 موان 2 اللي هي 1. دونك تويكا ما نجمش ديريكتومون نعمل 2 sur 3 موان اكس، لازمني نمشي للانفيرس قبل. دونك كي نمشي للانفيرس لهنا، كي ندخل لانفيرس على لي دو مومبر نتاع لينيكواسيون، العلامه باش تتبدل في الانفيرس. هذا الكل شفناه كي شفنا سونس دو فارياسيون دون فونكسيون في الفيديو اللي فات. دونك لانفيرس دو 1 موان 3 اكس يولي اصغر من l'anverse de 1 ou l'inverse de 1 هو 1. Donc 1 sur 3 moins x est inférieur strictement à 1. Finalement, je multiplie à gauche et à droite fait 2. Et comme 2 est un réel positif, donc l'alama ma تتبدلش. Donc باش نلقى 2 sur 3 moins x est inférieur strictement à 2. Donc finalement, h de x est inférieur strictement à 2. Donc notre fonction h de x أصغر من 2. Donc h elle est majorée par 2. باهي كالعاده باش نحاول نطلع توا لونسومبل دي ماجورون باغ هاش. دونك اعطيني عدد يكون اصغر من 2، مثلا يكون اكبر باردون من 2، مثلا 3. دونك 2 اصغر من 3. دونك هاش الي ماجوري باغ 3. كيف 3 اصغر من 3.5. دونك هاش الي ماجوري باغ 3.5. دونك واضح توا تنجم تطلع لونسومبل دي ماجورون باغ لا فونكسيون هاش كيف اصغر من 5. دونك h de x elle est inférieure لأي عدد يكون أكبر من 2. 2, 3, 3,1, 5, 10, 1000, etc. Donc l'ensemble des majorons par h هو l'intervalle 2 plus l'infini ou 2 ouvert خاطر عندي strictement لهنا. نكملوا avec un dernier exemple, quatrième exemple. Une fonction k de x égale à 1 sur 3x moins 1 plus 2 باش نخدموها في l'intervalle fermé 1, 3. Donc لهنا كيما قبيليك باش نخرج من le fait que la variable x de k appartient à l'intervalle 1, 3. Donc x appartient à l'intervalle 1, 3. Donc je traduis cet intervalle par un encadrement معناتها x محصور بين ال 1 و 3. Donc لهنا فما égalité خاطر l'intervalle il est fermé. Donc نعمل un encadrement تويكا de k de x. Donc x مضروبة في 3. Donc باش نضرب les 3 parties de cet encadrement fois 3. 3 عدد بوزيتيف العلامات ما تتبدلش. دونك لهنا 3x 3 fois 1 هي 3 و 3 fois 3 9. دونك 3x est compris entre 3 et 9. نقص توا 1 من لي 3 بارتي نتاع لونكادرومون. دونك باش نلقى 3x moins 1 محصورة بين 3 moins 1 اللي هي 2 و 9 moins 1 اللي هي 8. من بعديك باش نعمل لانفيرس، وكي نعمل لانفيرس العلامات تتبدل. دونك 1 sur 3x moins 1 باش تولي محصورة لهنا نحط لانفيرس دو 8 معناتها 1 sur 8، ولهنا نحط لانفيرس دو 2 هو 1 sur 2. كي نعمل لانفيرس ديما تقلب العلامة. فينالمون باش نزيد 2 للي 3 مومبر نتاع لونكادرومون. دونك 1 sur 3x moins 1 plus 2 محصور بين 1 sur 8 plus 2 و 1 demi plus 2. دونك لهنا نوحد المقامات. 2 هي 16 على 8، دونك 16 مع 1 باش تولي 17 على 8، و 1 demi plus 4 sur 2. 2 هي 4 sur 2 كي توحد المقامات. 1 plus 4 هي 5، donc 5 sur 2. Donc finalement لقينا que la fonction k de x est comprise entre 17 sur 8 et 5 sur 2. Donc لهنا la fonction من شيرة elle est majorée par 5 demi ou من شيرة elle est minorée par 17 sur 8. Donc la fonction est à la fois majorée et minorée, donc elle est bornée. Fonction qui تبدا محصورة بين deux réels نقولوا qu'elle est bornée. Voilà, هذه النوسيون تاع الماجوراسيون نتاع المينوراسيون ونتاع فونكسيون بورني سور ان انترفال اي. نتقابلوا بحول الله في فيديو جديد. كان ما اشتركتش في القناه اشترك تويكا في القناه، تفعل لا نوتيفيكاسيون. كل ما نهبط فيديو هكاكا يجيك اشعار من اليوتيوب يقول لك رانا هبطنا ان فيديو. سلام.